چچا ہور ہاں۔ جیونی کے نویں ٹریول ولاگ میں آج ہم گوادر کی طرح موو کر رہے ہیں۔ تو آج ہم جانیں گے کہ گوادر کی تاریخی پس منظر کیا ہے، گوادر کیوں جغرافیائی اور تجارتی اہمیت حاصل ہے، اس کے بارے میں گوادر کے لوگ کیا کہتے ہیں۔ تو آج ہم تمام سوالوں کے جوابات ڈھونڈنے کی کوشش۔ ویڈیو کے اینڈ تک ہمارا ساتھ رہیے گا۔ فرینڈز، اگر ویڈیو آپ کو دلچسپ لگا تو چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو لائک اور کمنٹس کرنا نہ بھولیں۔ ابھی ہم اس عظیم شخصیت کے مجسمے کے پاس کھڑے ہیں جو کہ اسے بابائے بلوچستان کہا جاتا ہے۔ یہ بلوچی زبان کا ایک رائٹر، ادیب، دانشور، کالم نگار اور بلوچی زبان کا پہلا ڈکشنری سید گنج لکھنے والا سید ظہور شاہ ہاشمی کا ہے، جو کہ بلوچی زبان میں اس کی ایک اپنی اہمیت ہے۔ گوادر یعنی ہوا کا گھر۔ گوادر صوبہ بلوچستان میں واقع ایک اہم ساحلی علاقہ ہے۔ یہ بحیرہ ہند کے کنارے پر واقع ہے۔ اپنی قدرتی خوبصورت ساحلوں سے دنیا بھر میں یہ علاقہ مشہور ہے۔ تو میں گوادر کی تاریخی اہمیت کے بارے میں بات کروں تو یہ علاقہ 1958 سے پہلے سلطنت عمان میں شامل تھا۔ تو اس وقت کے وزیر اعظم پاکستان نوروز خان نے سلطنت عمان سے یہ علاقہ خریدا۔ اس کی اقدام سے گوادر کی جغرافیائی تجارتی اہمیت کو بڑھا دیا۔ گوادر مشرق وسطیٰ، وسطی ایشیا اور جنوبی ایشیا کے سنگم پر واقع ہے۔ تو اگر میں بات کروں گوادر کی قدرتی بندرگاہ کے بارے میں، اس کی عالمی تجارت ایک مثالی مقام تو بناتی ہے۔ چین پاکستان اقتصادی راہداری یعنی سی پیک کے نام پر یہاں پر بین الاقوامی ہوائی اڈے، صنعتی زون بنائی تو جا رہی ہیں، لیکن اس ترقی نے ابھی تک مقامی لوگوں اور مین شاہراہیں 1950 کی یاد دلاتی ہیں۔ تو میرے خیال میں یہ کہنا غلط نہیں ہوگا، گوادر کی ترقی مقامی لوگوں کے لیے نہیں ہے۔ تو اگر میں بات کروں ماہی گیری کے شعبے میں، ماہی گیر 1950 کی رونا رو رہے ہیں۔ تو جو ترقی گوادر کے نام پر دکھایا جا رہا ہے، وہ برائے نام ہے۔ مئے ملک ءِ توکا اے ماہیگا ایران وزیری، مئے ملک ءِ ماہیگا ارزش نے۔ سمجھو، اے مئے ملک ءِ توکا تو 50 روپے کس نہ زیریتی۔ جی ہاں۔ اے ہرچی ماہیگا ایران زیرگیتی۔ جی ہاں۔ کلو ءِ 500 روپے کتگی۔ اچھا، اچھا۔ اگر ایران مئے ملک ءِ توکا بھائی ماہیگ مزیری، مئے ملک ءِ توکا یعنی گرما کے توکا مئے ماہیگا کئے زیری؟ ہاں، اے اچھا۔ ہرچی ایران ءِ ماہیگا ریٹ بڑھائیں گے، گور ایران ءِ ریٹ بڑھائیں گے، کندے ایران بڑھائیں گے، زمستان ءِ تو ماہیگ کندے ایران 700 روپے کلو ءَ زیری۔ اچھا، ایران ءِ ماہیگا کہ زورگاں، اے کمرشل واسطہ استعمال بوگا نا؟ اچھا، ہمیں ماہیگ پدا ڈبے توکا بے۔ ہاں، یعنی میں، ہاں، صحیح، صحیح۔ سجا وتی ملک ءِ توکا ورگیں۔ ہاں، بلے صحیح۔ اود ایک سفارش ہے، اود ملک ہے، اود ماہیگا تمیز ہے۔ صحیح۔ اود ماہیگا تمیز کا، ماہیگا عزت کا، ماہیگا بے عزت نہ کا، مئے ملک میں۔ تو مئے ملک ءِ عزت ہے، ماہیگ 50 روپے کلو زیری۔ ہاں، ملک میں بھی تے، مئے ماہیگ 500 روپے بہا نہ بیتے کلو ماہیگ میں۔ صحیح، صحیح۔ اچھی ایران ءَ مئے ملک ءِ ماہیگا زیرگیں۔ صحیح، صحیح۔ ایران مگے مئے ملک ءِ ماہیگا تو انش نے ایران پتہ را دیے؟ ما وہ مجبور ہے، کور را بھی دے۔ پدا شپے ذریعہ راہ دے؟ ہاؤ، ما کائکا خرچہ کنے، مجبور ہیں، ما ایرانا پدا راہ بھی دیں۔ ہاں۔ زحمت بکشنے۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ چکا عذابی بکشنے، چکا دنے روچے گرما عذابی بکش۔ صحیح، صحیح۔ اے ملک دگہ، مئے ملک مید وار بیتگ دیما کہ ایران ہاں۔ نزیک۔ نی تو شاید سہولت نیستی، سہولت نہ بوگانی اور شریں وڑیا کہ مارا آ کہ ما کار کنا، محنت کنا، مارا آئی مز نہ ملگانی اے ملک توکا۔ ہچ، ہچ، ہچ۔ اس ولاگ کو ہم یہیں پر ختم کرتے ہیں، تو ملتے ہیں نیکسٹ ولاگ میں ایک نئے معلومات اور ایک نئے ویڈیو کے ساتھ۔ تو گوادر کے ٹریول ولاگ میں ہمارا ساتھ رہیے گا۔